आजादी का हमारे मुकदस मीने का सत्कार मुर्शिद ने बड़े बड़े प्यारे कोल तशरीफ लिया है या अल्लाह पाक साथी का ध्यान आपस मिलना आपस बैठना तमाम माल तेरी आजादी का या अल्लाह पाक अपनी बारगाह में जोड़ा कबूल फरमा इस मुकदस मीने का सत्कार सारे बेलियों की खैर फरमा या अल्लाह पाक जिन्होंने सफर करने ने खैर क्रिएट के नाम अपनी अपनी मंजिल पे पहुंचा थ्री का फरमा या अल्लाह पाक इस मुकदस मीने से क्या तमाम बीमारियों से कुली दा फरमा या अल्लाह पाक का कसी तक कसी दूर फरमा या अल्लाह पाक मुकदस कर्ज तो फलासी दा پیش کرنے بہت ہی پیارا بچہ سنیا فانی میں چلے گئے شہادت کی موت نصیب ہوئی ہے یا اللہ پاک اس کلام پاک کا ثواب اس رمضان شریف کا ثواب اس لنگر کا ثواب بچے کی روح پیش کر دیں درجہ مقبولیت عطا فرما ارشد کی اگلی منزل سوان فرما یا اللہ پاک ارشد کی قبر کو شادہ تے منور فرما یا اللہ پاک مدی روح نبی پاک صلی اللہ علیہ وسلم کی لجے کا عطا فرما بشیر صاحب آئے نے انہاں بھائیوں نو بچے نے چھوٹے چھوٹے دو بچے نے اللہ دا قانون نے ٹائم آ گیا دیکھو نا بچے کی پرواہ بھی نہیں ہوئی اللہ یا اللہ پاک بندے کو پتا کوئی نہیں کنے کنے لمبے منصوبے بنا کے بیٹھا ہے یا اللہ پاک بچے دی اگلی منزلہ شان فرما ساری بچی پیچھے کلی ہے فی الحال یا اللہ پاک صبر جمیل عطا فرما بچیاں نو صحت کھلی عطا فرما یا اللہ پاک صحیح کے رنگ رنگ کھڑے پرے اس سے سنگے جس طرح توڑ چڑے یا اللہ پاک لگیاں دے سالا توڑ چڑے آمین یا اللہ پاک کی مشکل دی مسے تے کلی دا فرمایا یا اللہ پاک اس ولی کام دی نگاہ دا ستار چنگے چنگے دوست بن گئے ہیں یا اللہ پاک انہاں نے غم دی سلامتی دا فرمایا آمین سن اللہ تعالی رحمت دے کئی کل کی و نور اسی وزیر دے خوشی سیدنا ابو مولانا محمد دین والے صاحب امین